قبره چه کن جای خدا کرامش بداش ای خدا یا وای کد است انسان وای عبد الله حسین جن بهار ای خدا یا شاه حسین جن بهار اشکار است انسان ای اگر اس کا عطا خدا اس تو مش تو جس ما اگر کا عطا یہ زندگی چا مخصوص زندگی کام یہ تا آزاد سے سنو گسا نہیں پاتے جاون خالق کے وار تم چا آزاد نہیں ہوتا ہے دل حیا و صلاح و صلاح پتہ چھ نماز تو نماز چھ سالی پوجا پڑھا تھا ون تنگ تھا ون نماز چھ راس چھ بکس پڑھا رہے تھے ہر کوئی آزاد چھ پتہ نماز جوان پڑھنے مگر یہ تن آزاد جب پتہ نہ